شرپمند چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ گپ تران بوگا ایں بلوچستان ءِ محکمہ صحت ءِ حوالہ ءَ۔ قدوس بزنجو ءِ اسپتال ءَ داخل بوگ ءَ پد وزیر اعلیٰ صاحب کہ استیں محکمہ صحت ءَ تبدیلی آرگ ءِ گپ ءَ کنگا ایں۔ گپ تران برجاہ ایں، مئے گونا ہمراہداری کنگا ایں میر رحمت صالح بلوچ صاحب کہ سابق ہیلتھ منسٹر ایں، وزیر صحت ایں اور نیشنل پارٹی ءِ مرکزی رہنما ایں، آئی ءَ ہم گیشیں گپ تران کنیں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ باز منت وار تو مئے پروگرام ءَ ساڑی ئے۔ تو میر صاحب ما گپ تران کنگا انچو کہ بلوچستان ءِ محکمہ صحت ءِ تو وزیر بوتگ ئے، ترا بازیں معلومات است۔ تو گوستگیں روچا وھدے کہ قدوس بزنجو صاحب اسپتال ءَ ایڈمٹ بوتگ ءَ، چرشی ءَ پد بازیں معاملات دیما اتکگ اتاں، تو آئی ءَ گپ اعتراف کتگ کہ سول اسپتال کہ است کوئٹہ ءِ مستریں اسپتال ءَ، اودا مئے وڑیں وی آئی پیز ما یک مزنیں عہدے ءِ سرا نشتگاں، علاج ءِ سہولیات نے، تو عام مردم ءَ چی بی؟ چرشی ءَ پد وزیر اعلیٰ صاحب ءَ سیکرٹریز کہ استیں ذمہ دار گوشتگ اتاں، تو آئی گوشگ ہمیش ءَ کہ سیکرٹریاں جست کنگ بی کہ پرچا محکمہ صحت کہ استیں اودا 200 پوسٹ خالی آں۔ تو شما چے سرپد بے کہ اے صحت، خاص طور پر بلوچستان ءِ محکمہ صحت کہ استیں، اے گوستگیں بازیں سالاں چہ خرابی یا موجودہ دور حکومت ءِ غلط پالیسیانی وجہ ءَ اے توکا گنتری اتکا، شمئے دورا صحت ءِ چی صورتحال بوتہ محکمہ؟ منتوار الطاف جان تئی۔ اصل گپ وہ ایش انت کہ گوستگیں نیوز کہ چلتا، واجہ میر قدوس صاحب ءَ شر کرتا شتا، اودا شر خبرے جاری کرتا۔ محکمہ صحت، محکمہ تعلیم دوئین اگر تو کمپیئر کنے، صوبہ تا ای زیادہ تر سیاسی مداخلت شکار بوتگا۔ دومی گپ ایش انت کہ ہما نظام اور سسٹم کہ آرگی رائج کنگی بوتا، آ نظام آرا کامیاب بوگا ادا کسا نیشتا۔ ادا بازیں سیکٹرانی قصوراں، چونیا محکمہ صحت یک وسیع و عریض ڈپارٹمنٹ ہے۔ ما اگہ ایشی سرا تفصیل ءَ بریں، شاید تئی کرا ٹائم نہ بی، ما مختصراً ہمے گپا گوشیں جی، جی۔ کہ اگہ وزیر اعلیٰ صاحب ءَ را سیریس فنڈ بوتیں تو من سمجھیں کہ گوستگیں سال ءَ 2.5 ارب روپئی محکمہ ہیلتھ ءِ کہ ہرچی hospital, civil dispensary, B H you, D H Q hospital, are H C اور ٹی ایچ کیو اور انکلوڈنگ بی ایم سی اور سول اسپتال، ٹرشری کیئر ہاسپٹل، اے درسانی بجٹ بوتا میڈیسن، انسٹرومنٹ، اکوپمنٹ، ایشانی واسطہ اے ٹوٹل لیپس کرتا ہمے گورنمنٹ ءَ۔ اور گوستگیں ہرچی کہ دور بوتا، ما کہ آتکاں، من کہ ذمہ داری زرتا، ڈپارٹمنٹ بالکل یک ٹریک ءَ چہ آؤٹ بوتا۔ مئے کوشش بوتا کہ بلوچستان ءَ را ہیلتھ ءِ سہولیات ءَ ما چون فراہم بکناں، یک قلیلیں مختصریں مدتے ءَ صوبہ ءِ تہا سے میڈیکل کالج، ہمے ٹرشری کیئر ہاسپٹل آناں باقاعدہ آئینی کارڈیا یونٹاں چہ بگر تمام یونٹانی فعالی اور آئینا باقاعدہ اتھورائز کرتا، اٹانومس کرتا میڈیسن ءِ حوالے ءَ، بلے افسوس ءَ گوں گوشگ بی مرچی اے گورنمنٹ ءَ ہما تسلسل پروشتا، پدا چو روایتی اندازے ءَ ہرچی کہ کرپٹ مافیا ایں، پدا کرپٹ مافیا ءَ را نادینتا۔ اگہ 2.5 ارب روپی یک سالے ءَ اے محکمہ ءَ لیپس بی، من ترا اے گپا گوشیں، تئی سجہیں چاروک مخلوق عوام گوشدارگا ایں، تو آ ہما ڈپارٹمنٹ چون فعال بی، آ چون سروسز دنت پبلک ءَ را؟ تو من سمجھیں کہ ادے ناقص اور بالکل یک بے اختیاریں گورنمنٹ ءِ کنٹرولڈ ایں۔ آئی ءَ باقاعدہ ادے سجہیں ادارہ تباہ کرتگ ایں، ایوکا ہیلتھ نہ ایں، تو ایجوکیشن ءَ برو بچار، تو ایدگہ محکمہ آں، تمام ڈپارٹمنٹس آں بچار، منی خیال ءَ مرچی آئینی کارکردگی صفر بوتا۔ ٹھیک ہے، لیکن سر، انچو کہ ما گندے کہ تو جام صاحب ہم گوشگ ءَ تو دگہ بازیں محکمانی وزیر گوشن کہ سیکرٹریز کہ ہستیں ذمہ داراں یا جام صاحب گوشی کہ 200 پوسٹ پرچہ کالیاں، سیکرٹری، سابقہ سیکرٹری جست کنگ بی، ہما سیکرٹری کہ تو ذمہ داریاں پورا نہ کناں، شوکاز نوٹس دیگ بی۔ تو یک محکمہ یا منسٹری موجود ہیں، وزیر اعلیٰ صاحب موجود ہیں، تو آیا بحیثیت سابق وزیر کہ سیکرٹری ہمینچو مطلب با اختیار آ یک وزیر یا چی وزیر اعلیٰ صاحب چی بالاتر آ؟ سیکرٹری نہیں۔ جی، چہ ادا ٹیم ورک لوٹی۔ من نزانی کہ وزیر اعلیٰ صاحب کجام 200 پوسٹ خالی ءِ گپا جن۔ اصل گپ ایش انت کہ بلوچستان ءِ تہا 447 پوسٹ اسپیشلسٹ کیڈر خالی انت۔ آ تئی کرا پوسٹ گریجویشن بیسک سائنسز ءَ ہما سہولت نہ بوگ ءِ وجہ ءَ خالی بوتگاں۔ اے دوران ءَ اے مخلوق ءَ را ما فیسلیٹیٹ کرتا، پنجاب، اسلام آباد، سندھ ءِ ایدگہ ہاسپٹلاں بیسک سائنسز ءِ واسطہ، پوسٹ گریجویشن ءِ واسطہ، اسپیشلائزیشن ءِ واسطہ فری آف کاسٹ خرچہ گورنمنٹ ءَ بلوچستان ءَ کشت ءَ دیم داتا۔ دومی گپ ایش انت پیرامیڈکس، ٹیکنیکل پوسٹ، نرسنگ کیڈر پوسٹ، تئی فارماسسٹ، تئی میڈیکل آفیسر، لیڈی میڈیکل آفیسر، اے ٹیم ما آتکگاں 500 لیڈی میڈیکل آفیسر سرپلس بوتا۔ اے درسانا ما ریگولرائز کرتا۔ اور مدر سیکٹر ء پروجیکٹ ء ٹوٹل ملازمین آناں ما گتر ریگولر پوسٹ داتگاں تاکہ محکمہ صحیح معنی ء بچلی۔ ہر ڈاکٹر ء را ایچ پی ء ہیلتھ پروپوشن الاؤنس کہ بوتا، ہر ضلع ء ما گتا بلوچستان ء ہر ضلع ء را کیٹیگرائز کرتا اے، بی، سی، ڈی ء تہا۔ ہر کجام ڈاکٹر کہ ڈی ء رو ڈیوٹی ء، مطلب ڈی ء تہا موسی خیل ایں، جھل مگسی ایں، صحبت پور ایں، تئی اے دگہ چیزیں علاقے آں، ادا ہر کرو ہر 1.5 لاکھ روپی ایکسٹرا ملی، ہر کا بی ڈسٹرکٹ ء تہا روتے ہر 1,30,000 ایکسٹرا الاؤنس ملی۔ اے سجیں یک سسٹمے کہ ما آرتگ ء، اے تسلسل اے گورنمنٹ ء پروشتا۔ من سمجھیں کہ مستریں ذمہ دار آ وزیر اعلیٰ ایں کہ آ ٹیم لیڈر ایں، دومی ذمہ دار آ منسٹر ایں کہ آ بجائے بندر بانٹ ء آ بایدیں باقاعدگی ء بنشتیں، آئی ء اے سجیں ہاسپٹلانی بنیادی سہولتاں پورا کرتیں اور ہما تسلسل کہ جاری ہے، بایدیں آ تسلسل ء را ختم مہ کرتیں، گڑا بلکہ ریزلٹ ء رسیں، مخلوق ء را ہما سہولت رستاں۔ تو لیکن سر، انچو کہ ما گندگا ایں کہ بازیں ڈسٹرکٹ آں، خاص طور پر ڈی ایچ کیوز کہ استاں، اودا مریض شکایت کناں یا بازیں مردمانی گوشگ کہ اسپتالاں، خاص طور پر سول اسپتالاں، ٹیچنگ اسپتالاں، اودا ادویات ء میڈیسن ء کمی ایں، انجکشن نے، ڈاکٹر کہ استیں وھدے لکھاں دیاں تو آ ڈنا زورگ بنت۔ تو یک انچیں کرائسس اتکا، خاص طور پر شعبہ صحت ء، غریب مردماں را میڈیسن دیگ نبی۔ یا چیزی وھد ء پیسر ما دیستا کہ اسپتال یا محکمہ صحت خود کفیل بوتا، اسپتالاں غریبانی واسطہ میڈیسن بوتا۔ تو ایشی ء چے وجہ ایں؟ 34 ارب کلدار ء بجٹ ایں 2019 اور 20 ء، بلکہ گیش ء، 34 ارب 70 کروڑ ء۔ تو آیا میڈیسن ء واسطہ ہچ فنڈ مختص نہیں؟ ایشی ء من ترا گوشی نا، اے 34 ارب روپی تو آئی ء بجٹ ء گوشگ ء، اے ڈیولپمنٹ اور نان ڈیولپمنٹ ہے۔ بالکل۔ ایشی ڈیولپمنٹ بجٹ ء تو کش ء، آ صرف 1.5 سے 2.5 ارب روپی بچی، باقی آئی 22 ارب، نان ڈیولپمنٹ تو گوشدار نا، ما گوشگ ء نا، آ باقی سیلری، تنخواہ، ہرچی ایکسپینڈیچر ء روان نا۔ اے کیلکولیشن ہر ٹک ء بکاں۔ تو میڈیا ء مستریں ادارے ء نشتگے، تئی ادارہ یک ریکگنائزڈ ادارہ، اے چیزاں ضرور کریکٹ بکاں۔ اے ٹوٹل بجٹ کہ پرچیزنگ ء گے، آ 2.5 سے، 2 سے 2.5 ارب ء چہ زیادہ نہیں۔ مطلب نوں جیسے تو پنجاب ء کمپیئر کنے، پنجاب ء 250 ارب روپی صرف ہیلتھ ء گے۔ تئی ٹوٹل صوبہ ء بجٹ 250 ارب ہیں یا 300 ہیں۔ آئی ء تہ نان ڈیولپمنٹ ء کہ کش 80 ارب روپی، 60 ارب روپی بچی ترقیاتی بجٹ ء پا۔ تو من سمجھی ہمیں 2.5 ارب روپی ء را اے مردماں یوٹیلائز کرت نہ کرتا۔ من ترا ساری ہمیں گپر گو کہ ہمیں میڈیسن چاہے ہاسپٹل ء تو سرنج دیے، اکوپمنٹ دیے، مشینری پرچیز کنے، ہاسپٹلانی بہتری ء خاطر ء اور خاص طور پر ٹرشری کیئر ہاسپٹلانی، ہر ہاسپٹل ء الگ بجٹ ہے، بلے آ بجٹ ء الاؤڈ کنتے chief minister through be N D department. Chief minister صاحب ء را معلوم ہے، پورا 1.5 سال ء گیش گوستا، آئی ء یک روچی پی این ڈی ء چہ رپورٹ نہ لوٹارینتا کہ جی ما تو چیکے آتھورائزیشن ہیلتھ ڈپارٹمنٹ ء را داتا، سیکرٹری ہیلتھ یہ پرچیزنگ ء بکاں۔ تو ما اے گپا سمجھی کہ یہ ہمیں گورنمنٹ ء وتی ٹوٹلی نالائکی، عدم توجہی، عوام دشمن پالیسی اور خاص طور پر اے گورنمنٹ ء منسٹر وت سٹنگ گوشاں کہ مارا صرف تنخواہ زورگ ء پہ نادینتا، مارا ادے پبلک ء اجتماعی مشکلات اور مسئلہانی زورگ ء واسطہ اختیارات نے۔ سوال یہ پیدا بی کہ اختیارات کئی کرا ہیں؟ ہمیں گڑا زانگ بی کہ ٹوٹل صوبہ تجربہ گاہ جوڑیں، یرغمال ہیں، کنٹرولڈ ہیں اور ادا کسر اختیارات نہیں۔ سر، وزیر اعلیٰ دگہ گپ جتگ کہ ادویات کہ استیں، میڈیسن خریداری واسطہ ایم ایس ڈی پالیسی ء ضروری ترامیم و ٹریژری کیئر اسپتال کہ استاں، تو اود ہم سفارشات پیش کنگ ء یا آنی ترامیم ء حوالہ گپ بوتا، تو ایم ایس ڈی پالیسی کہ استیں، ایشی ترامیم پرچہ گپ وزیر اعلیٰ صاحب جتا؟ آیا ماضی ء غلط جوڑ کنگ بوتا؟ نہ، ماضی ء غلط جوڑ کنگ بوتیں تو اے کرائسس انو پرچہ بوتا، ساری ء نہ بوتا نا۔ ٹھیک ہے۔ سوال ایش انت کہ ساری ء وافر مقدار ء من ایز اے ذمہ دار یکے گپاں تو گوادر ء، اورماڑے ء، پنجگور ء، خضدار ء، پشتون بیلٹ ء، قلعہ عبداللہ، قلعہ سیف اللہ، نصیر آباد ء برو سبی، ڈویژنل ہیڈ کوارٹر ء، تئی جعفر آباد، اے سجیں ایریا ہیں وافر مقدار ء ریگولر بیس ء ہر ایم ایس ء وتی بجٹ ء مطابق ء آتا چہ میڈیکل اسٹور ء میڈیسن برتا ادا صوبائی کے میڈیکل اسٹور ہیں، ایم ایس ڈی کے ہستیں۔ تو آپ ٹرشری کیئر ہاسپٹلانی وتی بجٹ ہیں۔ ٹرشری کیئر ہاسپٹل ء وتی یک ٹیم ہے، آئی ء میڈیکل سپرنٹنڈنٹ ء بغیر ہیڈ آف ڈپارٹمنٹ ہرچی کہ ہستاں، آ وتی ریکمنڈیشن ء جنا دینت ہیں، کمیٹی نندی، ہیڈ آف ڈپارٹمنٹ ء ریکمنڈیشن ء مطابق ء ہر میڈیسن ء ہر انسٹرومنٹ ء آ کہ ریکمنڈ کاں، آ ذمہ دار ہیں کہ یوٹیلائز بہ بی اسپتال ء تھا۔ اے سجیں قانون سازی ما کرتگاں، اور انون وقتا کہ موجودہ گورنمنٹ ءِ، مئے گورنمنٹ ءِ گوستگیں یک ایکٹ پاس بوتا کہ ایم ایس ڈی ءَ چہ بغیر ٹرشری کیئر ہاسپٹل، ہرچی ٹیچنگ ہاسپٹل آں، آ وتی میڈیسن ءِ، انسٹرومنٹ ءِ، اکوپمنٹ ءِ پرچیزنگ ءَ بااختیار آں۔ تو لہذا ہمے گپ گوشگ بی کہ اے گورنمنٹ ءِ آئیگا چہ ادا باقاعدہ پوسٹ بہا کنگ بوتگاں، ہر کا کہ ایم ایس بوتا، آئی پوسٹ ءِ 25 لاکھ قیمت بوتا، ہر کجا کہ ہیڈ آف ڈپارٹمنٹ بوتا، آ بھی آئی ءَ پیڈ کرتا اور نشتا۔ تو آ ہمے ترسا بوتا کہ ما پرچیزنگ ءَ روی یا من ڈی ڈی او پاور گونے من کنی دستخط، باندا دومی کارا منی سرا منی مسئلہ بی، باندا منی واسطہ پرابلم بی۔ بلے مستریں ذمہ داری وزیر اعلیٰ ئیگے، صوبائی کابینہ ئیگے کہ آ باقاعدہ بننداں، اے چیزاں بچاراں کہ مخلوق ءَ را اے سروسز حاصل بہ بی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، باز باز منتواریں میر رحمت صالح بلوچ صاحب، تو اتکشن مراگش ہوار بوتے۔ مڑا در چاروکاں، رحمت صالح بلوچ صاحب سابق وزیر صحت ہیں، ہیلتھ منسٹر، آئی گوشگ ہمیشہ کہ 34 ارب بجٹ کہ استیں، آئی توکا ڈیولپمنٹ اینڈ نان ڈیولپمنٹ، بلے ایشی باوجود کہ استیں کسانیں بجٹ نہیں، چونکہ اے گپ وت گوشگائیں کہ آئی توکا 2.5 ارب کہ استیں خرچ نہ بوتا ہے۔ میڈیسن اے وھد سک شارٹیج ہیں بلوچستان مختلفیں ڈی ایچ کیوز آں اور بلوچستان کیپٹل سٹی کوئٹہ شہر ءِ بازیں سرکاری اسپتال کہ استاں، اے وھد ءَ مریضاں آسراتی نے، وی آئی پیز رواں۔ قدوس بیزنجو صاحب کہ بلوچستان اسمبلی ءِ اسپیکر ہیں، تو آ وھدے کہ گورنر نبی ءَ قائم مقام ایکٹنگ گورنر جوڑ بی، باز مزنیں عہدہ ءِ، تو آ اے گپ ءِ اعتراف ءَ کنگا ہیں کہ اسپتال ءَ مئے واسطہ اگاں علاج سہولیات نے تو عام مردمانی چی بی۔ تو حکومت ءَ کہ استیں اے حوالہ اقدامات کنگی ہوں، محکمہ صحت ءَ بہتری آرگ ءِ، جام صاحب ءِ مدام گوشگ ایں کہ اصلاحات آرگ بی، ریفارمز آرگ بی، ایجوکیشن اور ہیلتھ ءَ۔ تو ایجوکیشن ءِ حوالہ ءَ جام صاحب ءِ وتی گوشگ ایں کہ سیکرٹریز کہ استیں شوکاز کنگ باں یا ہما سیکرٹریز آں ذمہ داری پورا نہ کتگاں تو آنی خلاف ءَ کاروائی کنگ بی۔ مڑادار چاروکاں، گوں ہمے دانکا مراگش وھد پاس ہلاس بوتاں، من الطاف بلوچ ءَ رضا بدیے، اللہ ءِ باہوٹ ءَ۔